بسم الله الرحمن الرحيم بھائی ہن آواز نہیں کی نکل رہی السلام علیکم دوستو میں واسطے جی امید کرنا سارے ٹھیک ٹھاک ہو گئے تے اج دا ولاگ کر لینے ہیں شروع تے بھائی جی رات تقریبا 11 12 بجے گھر پڑے سا جی پھر روٹی پکا کے ایک دو بجے کھا لو ہن اس ٹائم کیڑا کھائے ایک دو بندے کھادی بھی باقی صرف دا ٹائم جی تے ادھر چیک کرو کچھ دوستو او بیٹھے سارے اٹھ کے ہن جڑا نا اپا اپنے کپڑے پیک کر رہے ہیں سورج چیک کرو کتے آ گیا دن چیک کرو باقی ماشاءاللہ جی ادھر چیک کرو جی او سامنے جی یا علی مدد ٹھیک ہے او تے انگل ہور پاسے تر گئی سی تے ادھر آ گیا او سامنے 4000 دی ٹھیریاں دے تے ادھر بابے دا دربار جے تے ہن پہلا چلنے کسے حمام تے اوتھے نہا کے کپڑے کپڑے بدلنے تے پھر اج دا سفر کرنے شروع اگے نو پھرنے تورنے نالے تانوں وی نال نال انجوائے کروانے نال نال رہنا تے وینے ہاں وی سارے جوان آندے نے او پہاڑ تے بندا کنال کہندا ہاتھ ہی نہ لا لیو پہاڑا نو تے وینے پھر کیڑا تھکدا کیڑا چڑھدا باقی ایویں کہ واشروم جی کھان پینے واسطے پیسے کول رکھے نہ رکھو واشروم جان واسطے ضرور 20 روپیے رکھو بھائی نہیں تے نیچے بڑن دے بندہ ایتھے پہاڑ کسے پاسے وی نہیں جا سکدا اس واسطے میں دسن لیا جی جڑا جڑا میری بڑی پہلی بار آئے نا واش روم واسطے پیسے رکھے آ جی اتنے آ چیک کرو آپ بہت کم خراب ہے پانی پانی تے برے حال بازار دے دعام کتوں ہوں کہ زلیل ہوں پی نہالا پھر ہمت کر تیری ہی ہمت حمام تے آ گیا اوئے چارجر دی لیڈ ویکھی پہلا میرے موبائل دی ویکھی اپنے بعد چ ویکھی ہاں جی او جیندا رہے تو بندہ ہی شہزادہ تصویر بنا رہا یار سے بنانا نہیں پورا کے رہا ہے میں کی سکرین بناواں میں بنا نہیں ہوں کرنے کلے کلے دی سکرین میں کھلا میرے تے سانگ ہی رہ گئے آہو چیک کرو وام ساری نہ نہ کہ ہن واپس کوارٹر نو اون دے نے کمرے چ جڑے جڑے لے نے تے چلو ہن چلنے پہلا جتھے جڑا کمرہ لیا کرایے تے اوتھے چل کے جڑا لنگر پانی کرنا تے پھر اگا چلاں گے بھائی جی مینوں نہیں سی پتا بھی جی چادر اتنے لے لے نا بندہ کوئی بھی سر دے یا موڈے لا کے مال پاوے وہ نہیں لے کے جائے گی میں کہ لا جی دی کیوں میں پڑھائی سے نہیں مجھے اتنے کھڑ کے رکھ تو انہیں بوٹے نے بلا دی انہیں اتنے لا لی دوست نے تو پھر وہ بزرگ سن چاچے ہوئے سیانے انہوں نے پوچھا کہ پتر رینج نہیں کری ہوں چادر جھوٹھی ہوئی یہ نہیں جا سکتی ویسے وہ سارا دن اتنے لا کے مال پاؤں رہے کوئی گل پر جی چادر لے کے دربار سے جانی ہے نا چڑھان جانی وہ سیدھی صرف ہاتھوں سے پڑھنی چاہیے پھر تو لے جانی پھر جا کے چادر ہو لے کے آیا کھانا شانا بھی کھا لیا ہوں بعد مائیاں کھا لیں پھر ان شاء اللہ اللہ کر کے یاد سے توڑنے چادر لے کے چلنے دربار سے چڑھا کے انہیں
ਹਾਲੀ ਚਲੋ ਚਲੋ ਹੁਣ ਇਧਰ ਚੱਲੇ ਜੇ ਬਾਹਰ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਜੀ ਸਲਾਮ ਕਰਕੇ ਅਸੀਂ ਬਾਹਰ ਆ ਗਏ ਬਾਕੀ ਤੁਸੀਂ ਵੇਖ ਕੇ ਲੈ ਆਈ ਹੋਣਾ ਕੀ ਹਾਲਾਤ ਅੰਦਰ ਹੋ ਰਹੇ ਨੇ ਤੇ ਬਾਕੀ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਬਾਹਰ ਦਾ ਮੌਸਮ ਚੈੱਕ ਕਰਾਉਂਦੇ ਹਾਂ ਇੱਥੇ ਆ ਚੈੱਕ ਕਰੋ ਪਹਿਲੇ ਤੇ ਬੱਦਲਾਂ ਦਾ ਵੀ ਚੈੱਕ ਕਰੋ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਦੁਨੀਆ ਚੈੱਕ ਕਰੋ ਤੇ ਚੈੱਕ ਕਰੋ ਅਸੀਂ ਕਿੰਨੀ ਉੱਚੀ ਆਏ ਜੇ ਤੇ ਹੁਣ ਅਸੀਂ ਚੱਲੇ ਹਾਂ 4000 ਦੀ ਖਬਰਾਂ ਤੇ ਉੱਥੇ ਚੱਲ ਕੇ ਸਲਾਮ ਕਰਨੇ ਆ ਆ ਜਾਓ ਸ਼ੇਵਾ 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 ਸ਼ੇਰਾਂ ਦੇ ਸ਼ਾਵਾ ਚੈੱਕ ਕਰੋ ਜੀ ਕਿੰਨੀ ਉੱਚੀ ਆਏ ਜੇ ਸੀ ਆ ਜਾਓ ਉੱਥੇ ਜਾਣਾ ਜੀ ਕੰਮ ਤੇ ਬਾਬਾ ਔਖਾ ਥੱਕ ਗਏ ਪਰ ਹਜੇ ਤੇ ਦੋ ਤਿੰਨ ਜਗ੍ਹਾ ਤੇ ਜਾਣਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਹਿਸਤਾ ਆਹਿਸਤਾ ਤੁਰ ਜਾਵਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਸਤ ਅਲੀ ਆ ਗਏ ਹੋ ਹਾਂਜੀ ਓਏ ਆਹਦ ਤੈਨੂੰ ਕੀ ਸ਼ੱਕ ਪੈਂਦਾ ਨਹੀਂ ਪਹੁੰਚੇ ਔਖੇ ਹੀ ਆਏ ਹੋ ਬੜੇ ਓਏ ਆਪਣੇ ਬੱਚੇ ਨੇ ਨਾ ਆਰਾਮ ਨਾਲ ਹੀ ਆਉਣਾ ਸੀ ਰੇਸਾ ਸਾਡੇ ਨਾਲ ਨਾ ਲਾਓ ਸਾਡੇ 4000 ਦੀ ਤੇ ਉਹ ਸਾਹਮਣੇ ਚੈੱਕ ਕਰਨੇ ਉਹ ਇੱਧਰ ਪਹਾੜਾਂ ਦੇ ਉੱਤੇ ਜਾਣਾ ਉਹ ਸਾਹਮਣੇ ਚ ਯਾਰ ਮਾਸ਼ਾ ਚੱਲੇ ਚੈਨੀ ਲੈਣੀ ਗੱਲ ਮੇਰਾ ਹੌਲੀ ਹੌਲੀ ਸਹੀ ਹੋ ਚੱਲਾ ਮੈਂ ਪੂਰਾ ਰੋਲਾ ਪਾਵਾਂਗਾ ਤੇ ਤੁਸੀਂ ਜਿੱਥੇ ਨਾ ਕਰਨੀ ਹੈ ਉੱਥੇ ਹੀ ਬਹਿ ਜਾਣਾ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਵਾਪਸੀ ਆ ਕੇ ਲੈ ਜਾਵਾਂਗੇ ਅਸੀਂ ਤਾਂ ਭਾਈ ਸਾਰੀਆਂ ਜਗ੍ਹਾ ਘੁੰਮ ਫਿਰ ਕੇ ਆਉਣੀ ਮੈਂ ਤਾਂ ਭਾਈ ਸਾਰੀਆਂ ਥਾਵਾਂ ਘੁੰਮ ਕੇ ਜਾਣੀਆਂ ਫਿਰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਦੋਂ ਮੌਕਾ ਮਿਲਣਾ ਕਦੋਂ ਨਹੀਂ ਓਏ ਆ ਜਾਓ ਬਹਿ ਗਏ ਹੋ ਆ ਜਾਓ ਯਾਰ ਬਹਿ ਗਏ ਹੋ ਓਏ ਆ ਜਾਓ ਆ ਜਾਓ ਇੱਧਰ ਦੇਖੋ ਜੀ ਆ ਹਜੇ ਉਹ ਕਿੱਥੇ ਜਾਣਾ ਉਹ ਜਿੱਥੇ ਵਾਹਨ ਫਿਰਦੀਆਂ ਨਾ ਬਈ ਉੱਥੋਂ ਦੀ ਪਰੇ ਹੁੰਦੀ ਅਸ ਪਹਾੜ ਦੇ ਡੰਡੀ ਸੀ ਉੱਧਰੋਂ ਨਹੀਂ ਆਇਆ ਜਾਣਾ ਸੀ ਮੈਂ ਕਿਹਾ ਸ਼ਾਰਟਕੱਟ ਹੀ ਮਾਰ ਜਾਈਏ ਮਾਸ਼ਾ ਜੀ ਚੈੱਕ ਕਰੋ ਹੁਣ ਸਹੀ ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ ਜੀ ਯਾਲੀ ਮਦਦ ਓਏ ਉਹ ਨਜ਼ਰ ਆ ਗਿਆ ਜੇ ਕਿੱਥੇ ਲਿਖਿਆ ਨਜ਼ਰ ਆ ਗਿਆ ਜੇ ਆ ਪਹਾੜ ਆ ਜਾਓ ਇਹ ਉਤਰਨਾ ਤੇ ਪੈਣਾ ਹਾਂ ਹਾਂਜੀ ਓਏ ਆ ਜਾ ਬਿਲਕੁਲ ਸ਼ਾਰਟਕੱਟ ਬੜਾ ਰਾਹ ਬਚਿਆ ਤੁਹਾਡਾ ਕੀ ਤਕਲੀਫ ਜਾਂਦੇ ਨੇ ਥੱਲੇ ਬਹਿ ਰਹੇ ਦੋਨੋਂ ਛੱਡ ਕੇ ਤੁਰ ਜੀ ਹੁਣ ਧੋਖਾ ਹੋਇਆ ਸਾਡੇ ਨਾਲ ਦੋਵੇਂ ਅਣਜਾਣ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਘਰ ਤੋਂ ਨਹੀਂ ਪਤਾ ਇੱਕ ਵਾਰੀ ਵਾਪਸ ਚੱਲੀਏ ਸਵੇਰ 7 ਵਜੇ ਅੱਗੇ ਚੱਲੇ ਚਲਾਂਗੇ ਹੁਣ ਬੇੜੀਆਂ ਮਹਾਨੇ ਚੱਲ ਗਏ ਇਹਨਾਂ ਨੂੰ ਚਲੋ ਜੀ ਜਿੰਦਾਬਾਦ ਚਲੋ ਮੰਨੇ ਠੀਕ ਨੇ ਚਲੋ ਹੁਣ ਚੱਲਨੇ ਥੱਲੇ ਵਾਪਸ
واپس آ گئے جوان نہیں اتنے کبھی لبھے یار کی مسئلہ کی تنگ کیتا انہوں نے چلو لب لیا کھڑوتے مڑے